كان في أهله مسرورا. جی اس ہاں کو کھینچنا ہے. اہلہ مسرورا. انہ ظن ان لن يحور. جی ہاں کو ذرا صحیح کریں. یحور. بلا. ان ربہ کان بہ بصیرا. فلا اقسم بالشفق. جی شفق. واللیل وما وسق. والقمر اذا اتسق. لتركبن طبقا عن طبق. طبقا عن طبق. فما لهم لا يؤمنون. وَإِذَا قُرِئَ عَلَيْهِمُ الْقُرْآنُ لَا يَسْجُدُونَ. اس جگہ پر سجدہ کرنا ہے ٹھیک ہے. بعد میں بل الذین کفروا یکذبون. واللہ اعلم بما یوعون. فبشرهم بعذاب أليم. إلا الذين آمنوا
إلا الذين آمنوا وعملوا الصالحات وعملوا الصالحات لهم لهم أجر أجر غير ممنون.